دستا غیرت دا سلام دستا جرات دا سلام وی پخکول دین مین ویستا محبت سلام علا نسب لرت ستا شخصیت دا سلام اعلا نسب لرت ستا شخصیت سلام ستا آکبیرو پا تاریخ چی علماء اجڑ دستا یدنو تا بابا اجڑ دستا یدنو تا بابا اجڑ دسل قرار من نشتا حسو غم خوار من نشتا دس سوکیار من نشتا حافظ رحمان مفتی استیاد تا پر اختیار اجڑ دستا یدنو تا بابا اجڑ